الله الرحمن الرحيم اللهم صل وسلم على سيدنا ومولانا محمد وعلى آل سيدنا ومولانا محمد افضل صلواتك بأدل معلوماتك وبارك وسلم وصل عليه. سورة الأنبياء د دین بنیاد عقیدہ دا دین بنیاد سیف اللہ خانہ او دا عقیدے در اساسی کانٹینٹس او مشتملات دی. نمبر اول توحید دا اللہ یووالے. نمبر دویم رسالت دا پیغمبر پیغمبری. او نمبر دریم بعض بعد الموت دا مرگ نباد جوان. دا دری عقیدی اساسی دی نور دی سر لگی دری دی. او دا دری وارا عقیدی اہل مکہ نمان لی اللہ منو خو یوی نمان اللہ منو یوی نمان جو وجہ سو بلا دیو خدایان جو کنی پیغمبری من اللہ خود انسان نا وی فرشت پکار دا. او لائف آفٹر ڈیت یا جون دا مرگ نبا پتہ ہاں انداز نمان سمجھے چھے قرآن ہوئی بلکہ اکثر پکی دری انکارنیشن او دا تناسخ قائلو چھے دیو بندہ دا مرگ نبا دا غروف دا بدن نوزی پا یو بل نو پیدا لیونگ انٹیٹی کی ورن نوزی کل انسان کی کل اخری انسان کی ری انکارنیشن ری انکارنیشن تناسخ ہوئی وقت دا اندوان عقیدہ ہے اندوان دا عقیدہ لری اغیب پا عذاب یقین ساتی پا راحتم یقین ساتی کو دا ری انکارنیشن پاس آس او تاس تفالتی فیاد ہے کنا دا ہے داستا میں سپیو سپای والے ویٹی پہ صحیح صدیو مالدار سڑی مور بڑا ہوا صحیح او دا میں سپیو سڑی سپو سر بیٹے محبت ہو او دا سڑی ہم پر ایک پلے مور دیر مہین نو بیادا مرگ دا باگ بڑیر پر تشویش کیو نو سہر با بازار تلڑ کم دا چی دا قصابان با غش بش کر سولے لی دا سپی دیر گوارو نو سپیو نا لنگی کے بچی دا وڑی او دے با ہر نو پیدا ورکوٹی کمریوائی تا سی کترائی نو کترائی کتری دے تا بے قتل چیز ما دا مور روح با کمیو کنے نو تی نو یو وار یو وڑا کترائی وار پسی را روانا سا دی یو دلو شڑا دا بیارا روانا شو بیارا شڑا دا چی پترین دل را روانا شو یو وی مور روح دی پیشن دا نراوائی بستا کل اکڑا کورتی راوستا خد پیوی میدا بی بی دا یہ بھی روح بدین نو تلے دے لئے یو بسترہ صحیح او قرآن نبس آگام خواش دن شیدہ نسمدہ بار دا ہٹا شو نبار ہوا تلے نبسی بار ہوا تلے اور سرے یو ناری نو ملا گئے اس پیسر یو ناری نو ملا گئے یو بلہ بسترہ واچو رائے کی آس پیتی ہے نو او دا صاحب کی رفل بزنس نا ما دیگر راگا نصد و اللہ رامن ڈکلے انہوں کو بیدی بار پلے و بابای دان سر رہا ہوتا ہے نبس دار تناسق دا گا کی دلہ صحیح شو ندال تمولی کسی پر دیدری والو بنیادی دعوو بانے سمر اعتراضات دے کول باقی جواب اڑے ورکری کی صورت کی. نمبر دویم کافرانو لے دا نتائج و اطلاع ورکڑے دا شدا پا کمالار وانے روان لے دنیا انجام دا تبادل دے. نمبر دویم چی دا رسول خدا اللہ رحمت تا چی تاس تراغ لے
خو تاسو د رحمت لري تخته د کفار مکه خبره چې انسان پیغمبر نشي کېدی دا غي تفصیلی رد دې صورت کې پیغمبر او قران باندې اعتراضات دا غي جواب دې صورت کې دا آخرت نه انکار دا غي اثبات ته پدې صورت کې پا توحید ماندے دیر بریف خو لیکن دیر قوی دلائل ہے ددوی دائے تراز چکدے پیغمبر وے او مونگے نمنو نو باید کی طرح سا عذاب رہا ہے باید کی طرح سا عذاب ددی جواب ہے د پیغمبرانو تذکرہ چې دا خدایان نه دي انسانان دي په انسان مصیبتونو مرز خو چې دا مصیبت د الله لاره کې پیرا شنو الله امداد کوي دوی کدا پیغمبر باندې مصیبتونه پیرو لدی نو الله تعالی وچ مصیبتونه دا یو په خدای نه راځي نو په انسانانو خامخاره کوي دا محمد رسول اللہ مشن دا سابقہ پیغمبرانو مشن دے دا سسٹرینج او اجنبی دعوت نہ دے دا نجات انحصار پدی دین والے دے کانگے ابھی کیوں آڑے پتا گا دین کے دا د جنت وراثت د محمد رسول الله د فالوور دی صلی الله علیه وسلم اقترب للناس نزدیشو انسانانو د پارا حسابهم حساب کتاب د دوی الله تعالی فرمایي چې هر ورځ تیریږي نو قیامت ته انسانان یو ورځ نور نزدی کیږي هر ورځ تیریږي اس پرون مونگا دن نیبا بے پر نسبت یو رز زیاد دا قیامت نہ لگی من یو رز نزدیش و قیامت دا سبابا یو رز بل نزدیش ہوئی آئندہ کال با یو کال ورطا نزد خدا ہے ویچے کم شیرہ روان دے خوکا لکونہ کال ہوں گی پرا نزدی لے رارسی بنا صحیح خدا را روان ویچے را روان دے بتا تو روزانہ نزدی کی گی صحیح او تو دمر بے وقوف سڑے ایک چت دی باندې سوچ نه کی چې قیامت رانی دی کیږي مرګ رانی دی کیږي ما ورته څه تیارې کړې صحیح دا انسان کم دینی دا څه شي کوتاه نظری دا څه شي کوتاه نظری دا لکه څنګه چې موږ کوتاه نظری دا دا د مغرب کلچر دی نو موږ هم ټول خپل کړې دی برت دی څه شي برت دی نو خلق خوشالېږي کیک راوړي شمع ولګي ضائع ڈیکوریٹ کی اب یا تاڑی ورتا گئی اور ورتا ہوئی چھے ہیپی برتھ ڈے ٹو یو نو پکارا چھے ورتا ہوئی چھے سیڈ ڈیتھ ڈے ٹو یو تمر کے یو کال نور نیز دیش ہوئے خدا یو رکا تمر کے یو کال دیش ہوئے تارا چھے دا فراؤڑیا اس دا کوتا نظری دا چھے جا ته چې مرګ یو کال نږدې کېږي نور نو سړی خوشحالېږي کې خفه کېږي چې خدایه څه تیارې مشتنه خدایه چېرته وم څه کیفیت وي نو باید څه سړی زیاد فکر وشي سړی زیاد پیغمبر علیه الصلوۃ والسلام او حدیث کې فرمایي د ایمان دلیل دا دی چې مرګ ته نږدې کېږي د مرګ او د آخرت فکر را سره کور پیدا کېږي پیغمبر علیه السلام وایي که فکر کې روزانه اضافه کېږي صحیح اس دا فکر ہم دے دا ایمان دلیل دے دا رسول دلیل دے دا ایمان دلیل دے او کنا لکن نادر شاہ رنگی لے پشانوائی چھے ہنوز دلی دور است نو پتہ ہو لگے چھے ایمان ایمان نشتا
صحیح زکر تب فکر من کیے گئے قیصر دا نکاو دا دا جنازی اس کی شوشور کوئی دا غم کی زفاہ کی دا برجے دا دا برجے دا حتی دا سو کہ جتا برد اقبل بناو کنس برا شوشور نردیش کل کو تھا حسابوں حساب کتاب ضروری اکاؤنٹیبلٹی اکاؤنٹیبلٹی کا نردیش ہوا وَهُمْ فِي غَفْلَتِنْ خُدُوِ فَغَفْلَتْ كَي مُخْرِزُونَا مَخْتَاوَوُنْ كِي دِي وَجْنَ نِسِي وی دا سے غفلت کی اختا دی کہ پیغمبر طرف تن را دی اگر نا مخْتَاوَي قرآن طرف تن را دی اگر نا مخْتَاوَي اس دا فائدے دا خبر نا کم سڑے مخْتَاوَي چی اگر دا خبر دا فائدے نا خبر نی دا فائدے دا خبر نا سوک مخْتَاوَي چی دا غی خبر دا فائدے نا خبر ای خبر نی غفلت کی وی اللہ تعالیٰ فرمائی کہ قیامت را نزدیش و خلق ہوتا اور دوی اسم پدا سے غفلت کی دی چھنا پیغمبر طرف ترا دی نہ قرآن طرف ترا دی وہ فی غفلت معرض ہیں ما یاتی من ذکر من رب نرازی دوی تا من ذکر حسی و ریمائنڈر یا ایسی و نصیت من رب بجانب درب دوی نا مقدس تازہ فتازہ لو مگر دئی دا واؤ دہم یل بگولا خدی پکپر لو بوختری وائے گئی پکپر لو بو کی اختری اور مقبرمان سے کر کے بیان کو خلق دا سے اٹھنٹے ہو بیان ہوئی دا سے اٹھنٹے ہو زمین کا دارا کی ہوئے بے حال بے اس کا برو رما بے دستا افغانستان ہم بلا رما بنا کر شکر بیان منگور زما بنا دے یار اور زما والد سے گوئے ان کو تمشا میں ایسے گئے ڈیر زمانی کے ہم شاگرد دو ڈیر روا شاگردان ناگا اگر کوئی بیان ڈیر خیستہ کو قبر بانے اور قبر بیان بے خلق ڈیر توجہ سرا ہو رہی دا صحیح نہ زما پلا رہے ماں تختل پلا رہے وہ یہ وار اور سرزر مقبرے میں روان اور علماء اور سرو نیوے ایسے چی بیان کو خلق دا سے متوجہ ہوئی دس متوجی او دست رقت والا آثار بھی بلے خلق کو باندھے چیز زڑے کے لیے خوشحال شم چی انشاءاللہ زما کشتے کو پوری ہوتا زکا زما دا بیان نن پا دے خلق کو اثر ہو شو انشاءاللہ اس بخلق منزونہ ہم کئی گناہ ہونے بنا کئی زناکار با زناکاری پری دی غلاگر با غلاگاری پری دی دروجن با دروجنی پری دی دوکمار با دوکا پری دی فراڈی با فراڈ پری دی وزڑے خوشحال شم کہ اس دین انسانوں نے اصلاح ہوشی نو بس زمان کی اصلاح پوری ہوتے دے زوگا ہوئے بچے پخدک میں جکھا سامی شپیتہ کالا ہوئے لے بیان نکوم چی سوک سا کئی اگا کئی اما پوئے نائی چاہتا خیر پرے خیر شروع نکاو بانے پرے نکو دے ما یاتی من ذکر من رب نرازی دویتا اس یو ذکر یعنی ریمائنڈر یا نصیحت جانب دا پروردگار دینا مقدس تازہ پتازہ الست مغو مگر دوئی واوری وهم یلغبونا خفد آلت کی چلی پک پر لوگ وقت ہے لعب ستا ہوئی لوگ ہوتا لاہیتا قلوب لاہیتا امیوزمنٹ کئی مزید ہے صاحب میجک ماؤنٹین کی لاہیت القلوب مزیق لزنا دی واسر النجو اللذین ظلموا واسروا او دل خلقو واسر خفیہ اوکو النجو میٹنگ مشورہ نجو مانا پتا مشورہ چھ سب پی خبر نشی واسر النجو او پتیو کمیٹنگ او مشورہ اللذین آکسانو ظلمو چچا ظلم کرو سو مشورہ اوکا یعنی پیغمبر تے ہوگو کی خدا خبریں وہ آرے دا اللہ تعالیٰ وہی گزر پہ ہوگی نو آرے دلے لخاٹا پہ ہوگی نو آرے دا زکا چی داغین بعد بیا پٹا مشورو کڑے یو بل سرکی ناس دل چی اس بسو دی سری متعلق خلق دا دا خبری خلق بانے اثر کر ناسنے چی خلق رانا وارے نمونگا پارٹی کمی گی نا پارٹی جاتی گی سبو خلق دا مشورو کی نا دا مشوری حاصل دی هل هذا إلا
بشر مثلكم لدا محمد صلى الله عليه وسلم مگر یو انسان لے پشان ساتھو انسان دے خلق تو وائی سرے یعنی جدے خب بیانو کی اخر کی تبسی و خبر خلق تکوا سلے ساتھ پشانے و انسان دے حل هذا الا یعنی چې خلق نظر کې د اهمیت پیدا نشي هل هذا الا بشر مثلكم نره دا مگر یو انسان له پشان تاسو صحیح او خلق توای افتاتون السرا آیا تاسو برات لکوي جادو تا وان تم تبصرو نا حال دارې چې تاسو ورته ګولای چې دا سړی جادوګر دی سړی جادوگر دے تاسو بس کری دی جادوگر بانے بھائی مان راڑے قال رب آدم الكون فی السمائے قال پیغمبر ہوئے صلی اللہ علیہ وسلم ربی چے رب زما آدم الكون اغت پتنا د خبرے فی السمائے کا آسمان کے لے والارض آزمک کی نو تاسو کو میٹنگ پٹ کر دے تو زما خدا ہے تو پتہ رغمات اطلاع راکھی دما اللہ تا پتا ہمارا اطلاع رکھی قال اوے پیغمبر رب رب زما یا نم القول اغت معلوم دا خبرہ فی سمائے اسمان کی ہاں والارض آزما کی وہو السمیع دا اللہ تعالی اوریدن کے دا ہر خبر العلیم او دے عالم دے پار کیفی اکبان نکتا سو وضاحت سرا اوپن دی ہم سے خبر کوئی غوف دائی تمالو بدا کہ سیکریٹ لی کوئی او ما اللہ تمالو بدا موسیٰ او مانا کو دا کہ چھ قالا پیغمبر ہوئے ربی یعلم القول چھ زمان رب تا خبر مالو بدا او دلیا مانا چھ قال ربی زمان پروردگار ویلے دی یعلم القول چھ اغا پوئی کی خبر مالو بدا اغا تا خبر مالو بدا فی السمائے آسمان کے والارض اسما کے وہ سمیع ادا اللہ تعالی اور دو کے دار خبر العلیم او دے عالم دے پار خبر باندے بل قالو بلکہ دا کافران وے ادغاس احلام جدا پیغمبر کمی خبر کے محمد صلی اللہ علیہ وسلم ادغاس احلام ادغاس دیکھو گورا تاسو لور وائی جسڑے لور روانی او پو پولا بانی کینی نو پولا بانی کبل وی درب وی ترین وی دیل وی مختلف قسم شئیون ہے زوزان وی یعنی گڑ بڑ شئیون ہے چی اگر گڑ بڑ راونے بھی دیتا زغس ہوئی دیتا سوئی زغس زغس او احلام دا وی خوب تا احلام سا وی ڈریم ڈریم تا نو آدخاص و احلام ہے دا پیغمبر سے کبھی خبری کی دا در لیون تو خوبونا دی دا دوسری دیلکا لیونو خوبونا بھی لی گڑ بڑ یا سبحان اسے پخپل حرامی دو کہ داخل انٹرنیشنل ہو بل قالو بلکہ دوئے ادغاس و آدامن دا گڑ وٹ خوب ندی یہ وار میں داؤ گئے چھ دا دے کمیں خبری کئی دا دا خوب لی دا دے آدھا دا خوب دلی ونو خوب دے دا خوب دلی ونو خوب دا گڑ وٹ دے یوا بل افتراو وہ کچابا اوہ خبر ہو لکاونٹر کا نا نا دا سے خبر دا خوب ندا دا اوس سے کوم خبر وکړه دا ډریم خبره نه ده نو دی ارامیان سره بل څه خبرې وي بل به روانه وي وی بل درا او بلکې دا قران د ځانه جوړ کړي دا قران د ځانه جوړ کړي فابریکیشن یې کړی دی نو کدا خبر وره چې کاونټر کړه چې نه نه دا څه خبره دی لږه نه شي جوړولې نو دی وی وی بل هو شاعر بلکې دا محمد شاعر صلی الله علیه وسلم پیغمبر نہ دے شاعر دے مفتری دے جادوگر دے خوبون بینو الوجن بھی وردہ سوئی وردہ چیدہ دے الوجن مریض دے that's it الوجن چیدہ دے الوجن مریض دے that's it خوبون دے گرد بڑ دے الوجن دے الوجن مریض خبری ہوئی دے الوجن مریض سی اخو دا اگر پر دماغ کی اوکی شرے پخی گی اخو دو دے او کس دن نو مسلمان شوئے دے کو بس افا تو دغر وائی ہوئی چاہتا روکی روکی راشد بیا راشد بات اوی شیخ now I hear like this صحیح اس دے illusion مریض کے اثر مریض نہیں مکے تو ایک ریزنگ ورسا کیا اٹیک کری ریزنگ ورسا کیا نپلی اگا اٹیک کری
نظر وام جو دس رے سن طریقے سے مطمئن کر نظر سر لگی ہے اور لک اٹ مین دیٹ یو آر اے فرینڈ آف اللہ سبحان اللہ دیا پاس نال تکینی میرے سال پس بھی آ رہا ہے وی ناو ای ہارڈ لائک دس سی نظر تم دس از انسپریشن because everything which you are hearing that is good لگا میں شاہ یہ رب نے خبر نہیں کی خبر ہے کہ لگا اس وی اس وی مادا خبر ہو رہا تھا کہ دا سے کول پکار دا اور دا سے کول پکار ہمیں شاہ یہ خبر ہے کہ نظر پان دا انسپیریشن دے تو خدا دیر بھی دے دوست دے جا پروک سی سنو اس پک جاتے بس گیارا پیدا ہے دیر میں بھی بھنگ دو کری بس دن سے بیماری ہے بل کالو ابکاس وخلا میں بلکہ دے وے چدا گڑبڑ کو گن دے بل افترا بلکہ دے پیغمبر دا قرآن دزان جو کرے دے بل ہو شاعر نہ نہ دا خبر رہا دیکھو گو بل کالو بلکہ دے وے ابکاس وخلا میں دا دے چکے میں خبر کے دا گڑبڑ کو گن دی بس نہ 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 افترا ہو دائے دزان جو کرے دے بل نہ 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 ہو شاعر دے شاعر دے دے شاعر اس دا ٹولی خبر وے دے پار کولی چھ سو کے متاثر نشی چھ چوارے دا خبر چھ اگر متاثر نشی کاؤنٹر کول بے کاؤنٹر کول بے اس کے آگئی با دے خبر سر کاؤنٹر نشو نزی بولان دے خبر ہوگا وے فلیاتنا بے آیتن کدے پیغمبر نرا جوڑی منتے ہو دا سے موجزہ کما ورسل الاولون سنچلی گلی شروع دن پہ گمبران موجزو سر مجھے ممکن کم موجزہ گوڑو صالح علیہ السلام نے قوم اوختا چھے ممکن دے راکنا یہ ابلار کا سوشرا ہوگا سا نو دے دے امدہ غصم کی گنا فلیاتنا بے آیت کہ دے پیغمبر وی پیغمبران خدا کولش یہ دے راتلو کی ممکن پہ یودا سے موجزہ اس پیغمبر سر موجزے کو بزرگون ہوگی صحیح دے گوئی نا چھے ممکن کم موجزہ گوڑو آہا دے راہو چمون سنگا وارد نو اللہ تعالیٰ جواب ہو گئی ما آمنت قبلہ من قریت ایمان نورا وڑے مشکل دینا اسیو کلیسیو شار آلکنا چمون گا حدا کرے افا هم یومنون آیا دی ایمان را وڑو تتیار اللہ تعالیٰ فرمائی زما پا قانون کی دانشتا چما با ایمان والا خلق پا عمومی عذاب بانے کلا حلق کری کچھ کم قوم میں ان پر عمومی عذاب بانے اللہ کرے دے اگر ایمان میں انکار کرے دے سے کرے دے دا موجزین بعد ایمان میں انکار دا دا مسئلہ ہو لکھا ہے کہ اللہ تعالیٰ پا کفر بانے امتنا نہ حلا کرے پا کفر امت نہ حلا کرے خوب دو شئی نہ حلا کرے یا چھ دا اہل اللہ ذلو در دائی اہل اللہ سوچ تو خدا دوستان انہوں نے پیغمبر نے لئے دوست خدا بل نہیں جدا اہل اللہ زرو در دی نبی آئین معاف کری یوا یا چل پیغمبر نے موجزہ اگواری و اگوار تا موجزہ راوڑی ہم او ایمان رانڑی نبی آئین معاف کری اللہ تعالیٰ فرمائی دادی جتا نا موجزہ اگواری و جتا اللہ زیر ڈیمانڈ والا موجزہ در کم دا ہم سما میرا بانی دے سارا لیکن مرد دا معلوم جنو شیخ سے بھی اللہ تعالیٰ اگراز راوڑ دامن ما تمہارے دے بیاو ایمان دراؤڑی کہ دا موجزہ تا تو علاؤں سا دے بیا ایمان نرانی تا مانے قیسہ پتنا رازی تو دے بیا معاف کو امنا دے بہلا کو نو دا تا تا موجزہ در کور دا ہم سمجھ دوسرا میرا باری دا وقت والا اور کور لیکن تنک اللہ اٹھیک ما آمنت قبلہ مل کرے تل ایمان نورا اور مکر دیئے سیو شار سیو خارا لکنا چی مون بہلا کرے نا تاسی مونے دیکھ رہی بلکہ منگا ہمیشہ ہم خلق اللہ کری کہ اوئی موجزہ غلطی دو گئے ایمان میں لگا ہوئے افا ہم یو بنون آیا تی با ایمان لانی کہ چاہے منگا موجزہ در کرتا نا تو دی ایمان رو کیا نا دا اشور ہے تیرستے شی نو کہ دا اشور ہے زلن لرکی نو بیا خود ایک پر تباہی تا اولے پڑی گئی منگو تاسو پڑے پہنے رسائے دا کرک نہیں کرک مرزان
نا مرلا چې دا غنمو یا بل فصل کی نیسی نو یو طرف ته جال چولے صحیح ابل طرف تو دو فصل یو رفعین دلوی نا غرطا ہے دیتا من پڑے بار بائی میرتا ہے من پڑے بائی صحیح نا اللہ تعالیٰ ویلی اقبل تباہی دا پڑی ہوئی ہوئی فضان بانے تباہی ہوئی رہا رہی وَمَا أَرْسَلْنَا قَبْلَكَ نو اس سے دقا خبر یوم اللہ رات لے والا نو دوی بلا خبر ہوتا ہے میرا پیغمبر انسان دا عقل کی نرازی پیغمبر فرشتہ پکار دا پیغمبر سے پکار فرشتہ مدانی جواب اللہ ورکے چی وَمَا أَرْسَلْنَا قَبْلَكَ امنگا نولے گئی مخکستان پیغمبران اللہ رجالا مگر انسانان نو فیلے ممبا وحی کولا گویتا ممبا گویتا وحی ورکو رحول انسانانو نو توم انسانی اتا تا من وحی کو نها پیغمبر اوز دا توسیق با دا کم دا نکل دا با ویری فائکے دا کم دا نو دوائی دا تالا پارا خدا کا خانا دا دا بچانا ویری فائکے دا کم دا صحیح کنسکشن کی دا میٹیریل لگاول دا تالا پارا خدی او کخن دی دا بچانا کے دو سٹرکچر انجینئر نا صحیح شو دینی مسئلہ بچانا معلوم ہے تو مولوی صاحب نہ مفتی صاحب نہ خبر دین کے رہا خبر اللہ تعالیٰ فرمائی چستان اوان نے انسانان پیغمبران لے کر دی ویریفائی کے بیچانا فاسألو آل الذکر تپوسو کے بعلم دمالے کانو نئے کن تم لا تعلمون کتاسو پفل پدے خبرن پوئے گے علم مالکان میں تپوسو کے چلو یہود و نصاروں میں تپوسو کے گئی تو ویلا پیغمبران چیو دا انسانانو کفرشتے ہوئے ناری ویرتوں وہی دسو انسانان نو دوی ابیاوی یران دا کدے پیغمبر وے دے ڈوڑائے ہوئی ہوئی کدے پیغمبر دے ڈوڑائے ہوئی ہوئی اچھ دے پیغمبر ہوں دے اوبس کئی جس کی اچھ دے پیغمبر ہوں دے بازار پس کئی جس کی ملہ دانے جواب ہوئی کئی جو ما جغلنا ہوں جسدن امونگا دائی دا سے انٹیٹی او دا سے جسین وے گرزول لائیا کلولت تغاما چھ خوراک نکو تا ٹول پیغمبران چھ مالی گلیو دا بے خوراک جسین نوے دا جو اندین سانانو او خوراک اس کا جو اندین سانان تقاضا دا تر جو اندین سان تقاضا نو موسیٰ علیہ السلام روڑائے پڑا نکو محمد رسول اللہ خود تا سب کو بیٹھے راستے عیسیٰ علیہ السلام روڑائے پڑا نکو محمد رسول اللہ خود تا سب کو بیٹھے راستے صحیح ناغی وی نن دے بمڑی گی جو اندے بھائی نو پیغمبر علیہ السلام میں نا ہر انسان بمڑی گی نو زبا مڑی گی ناغی وی چھ سوک مڑی گی و مرک پیڑا دے گا بسنگا پیغمبر نو اللہ جو اب وقت روان دے پیغمبران چلا غلی و غیس وما کانو خالدین انو دا اولادین پیغمبران میں شفاتی کی دن کی دنیا کی نو دیو روان دے بلے تلا وی نو بیا دے پا تکلیفوں لے دے کبھی پیغمبروں نو دے پا تکلیفوں نو لے دے خلق ورد تکلیفوں نو لے دے صحیح صحیح دشمنانے ہو لے دو رہی رہی آپ پہ غالب ہوئی دی نو اللہ تعالیٰ دا غیر جواب ہوں گا جسم صدقنا و ملوادا اب یا منگر اشتیا کرے و دے تو پیغمبران صلوادا فان جینا و نمونگا نجات ورکے و غیلا و من نشاو آجالا کہ چالا نجات منگا غسط و آلکنا المصرفین امونگا لاکرو مشرکان اللہ تعالیٰ فرمائی صحابہ کام دیا ہوتا اغیتم تکلیفنا ملاؤں و بالعقبت منگا غیلا و دا غی فالا و نجات ورکو او چاچی تکلیفونا ورکول اغی متبا و برباد کر نو دا قیو طرف تردید اعتراض جواب دے او دویم جانب وی تو ترک دے جستاسو ارتی میں ایک ریزت پا ام دق قی کی دا کم راندینو ام بزن مصروش لقد انزلنا الیکم کتابا لقد انزلنا یقینا منادر کرے پاس کتابا یو کتاب قرآن فیہ ذکر کو چپدے قرآن کے ذکر کو نصیحت ستاسو دے دے قرآن کے ذکر نزل تلے ذکر نہ مراد دا سے نصیحت چتا مقصود تو رسی کم نصیحت نے مراد سے پلا خانا چتا مقصد تو رسی اللہ تعالیٰ وی مہدہ سے کتاب در لے گلے دے چکدہ دے ورچت ردین نصیحت والا مقصد تو رسی فیہ ذکر چی پا دیکھ رسائی دا رسول دے منزل مخصوص تا دا
افلا تعقلون آیات تو عقل نہ کوئی پتہ خبر ازان کوئی ہوئی نا د فائدے پکار کوئی گئی نا پکڑا فائدہ نہ کوئی گئی سوچوں گی ونس اگین نثار احمد ونس اگین منگ کو تہ نظر او کو تعدیب دور اندیش نہیں لہذا منگ یو ڈالر کو فائدہ مانے کو کوئی ہوں خود قرآن دا آیت فائدہ مانے نہیں پوئے مجھ سے کم لے سکتے ڈالر میں لائی گئی سر ہوتا جم کئی گئی جم کئی جم کئی ہوتا سیدنا اللہ تعالیٰ فرمائے دے قرآن دا پارا باقی کلک ہوئی چھر دی فائدہ مانے مزان پوئی کیا فلا تاقل ہوتا سواقل لکھ ہوئی وَكَمْ قَسَمْنَا مِنْ قَرْيَةٍ اَوْنُنْگَ دِیر حَلَاكَرِو شَارُنَا قَرْيَ مانا شَارُنَا اَوْنُنْگَ دِیر حَلَاكَرِو شَارُنَا کَانَتْ ظَالِمَتًا او پا دیکھے آئیو خار کانت ظالمتن ظالم و دبا خار یعنی خلقی ظالم وانشان آبادا اب ہم پیدا کرے و پسنا لاکت دار خارنا قوما آخرینا نو خلق لیکن دنیا کو بھی چلو لا یہ قوم میں تباہ کرنے اور پسی میں بل رہا اس دا اس اللہ تعالیٰ وہ چھے کم کم میں تباہ کر داغی کیفیت در دخل چفلمّا قصو باطنا چکر دیتا ہے ساتھ بوش دازا بنوں گا دیکھو گرو اے لیکن وائل بی فور عذاب لکھوں دی وقت عذاب دا واقع بگئی تا احساس شر جا خود ہوئے اس دنوں علیہ السلام قوم ان پدا کس کی چینل بانے آدھی آر کا فنو ہے خورا کس کی چینل بانے ان دی آر کا فنو ہوا نو اگویا نو علیہ السلام دوی تووی یو تورنیڈو بیرازی او اگر بیا دس تورنیڈو قرآن کریم کہ اللہ تعالیٰ فرمائے وفجرن الانہار بما ان منحمر اللہ تعالیٰ فرمائے چی صرف دانا چی اسمان گویا کومیٹس رائیشتر سی رائیشتر کومیٹس سی او ایم ای ٹی ایس دو ابو کومیٹس رائیشتر بس یہ اولوی غرمی دو واقعی یہ اولوی غرم اگر سائنٹیفکلی دا ذکر کو چی آن کومیٹ کلا کلا 1000 مائل ریڈیوز کی دورا لوئی 1000 مائل نو دا ونڈی فروزن او بئی سی ونڈی فروزن او بئی او اللہ تعالیٰ والے او دا سی ہی پرک پہ او لکھ رہا ہوں سی نو بس آبا ایس سیلا بھی دنیا کو مہا کی اب دمدہ و باران نہیں ہے پہ موت چھڑک لائی تاس ہم چھڑک لائی ویڈا باران نو چھڑک ہو سید چکلی او تختی او شارون تباکی نمو چراک پر آتا نو ایسا ایکوڑی یو غن دوان سر اللہ تعالی او شیر او خوزی نو بس آج اس مکی ترازی ناغا میکسی او چی میکسی نو بس آگو پر یک دم یو اوشن روانشی یک دم یو دریاب روانشی ناغی دا قدر چی دا کم سیلا کن نو علیہ السلام دا کامیٹ سرا پر وطل دا آسمان باران وری دا وطرہ کامیٹ سرا پر وطل او اوی دا زکن کو چی دا ازمکہ چی وقت نو دے فاؤنٹینز بنائشتے دے لکہ دلاوہ پشان او بو پاو کول نو دے وجہ اللہ تعالیٰ فجر نہ ہوئے دیگی اور انفجار ہوئی ایرپشن تھا ستا ہوئی اللہ تعالیٰ قرآن کے لفظ ایرپشن استعمال کر رہے چی ازمکی پلی او بو اگا ایرپ کی لکہ سنگا والکینو نے ایرپ کی والکین نو اگا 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 تو رنس اگا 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 کھول کر رہی فاجون کی اگا مووی نو مووی کی دا در خم مووی نوی مائی فلما حسوا باطنا كرت دیتا احساس صدا صاحب دوں گا اذا من آیر کزونا ننا گہانا دیتا کہ عذاب نا یر کزونا رکز وئی کرت اس ہورس ہورس دا سی تختی چی اگر تا پتہ ہمی چکم طرف تا تختم دیر ہی تختی نا آگے تا رکز وئی آگے تا سوئی رکز وئی او دا دیر ہی تیخت چنی اگر اگر سرے چی بیا پدام سوچ گئی چی ردی خندق نخما اگر وہ ٹوک والے زکی یرا والا پسی اگر یرا سرے دمرا انرد کی دو قوت پر اعتبار بانے چی دیو دمرا خندق نا چی دیوی کو خوب کے مجھے نٹوک مشک والے خدا اگر وہ سکے تھی دو دیدہ دمرا لیو ٹوک ہو یرا یرا والا پسی ہو نا اللہ تعالیٰ فرمائی چی دی تکن احسان دا عذاب شیزام من حیر کدون منور تا تریدن بائیو تسن بائی نسارگے چی اتری تاسو ترې درو ټولې درو هغه دا چې وته لري هغه بیا دا ځلې چې څو نه مخې له ورځي نو گزار کوي په صحیح نو کله اس چې وته لري نو دې دا چې ځلې چې د سپیډ بیا تاسو باندې نه کوم سپیډ روان دي لکه د هوا روان
نہ اللہ تعالیٰ فرمائی دئی تو عذاب احساس ہو دئی اتر ادھر دس منڈے والا لگ سروے چ اتری گی اور وہاں سنگ منڈ رہی نہ اللہ تعالیٰ سو ویلیا ترکو تخت ورجعوا واپس لا سے علاما آنے متن تھا گارڈن تا بنگلو تا کسروں تھا وہ ترف تم پہ چتا سکا گے کہ لگژریس نائب در کیسے ہو وہ مساکن تم اور فل بنگلو تلا سی لعلکم تسألون شاید تا سن سو تپوس کی شاید تا سن وہ نے تخت واپس میرے کوروں تر سے ممکن تھے سوتا سن انٹرویو اپنی قالوا دیوے یا ویلنا ہائے ہلاک میں مند پارا انا کنا ظالمین یقینا مونگا زیادے او ظلم کون کی فما ظالت تلک دعوا پس دا جملہ کہ انا کنا ظالمین یقینا مونگا ظالمانی ہو یقینا مونگا اللہ تعالیٰ ویش دا خبر اللہ اکڑا چناو you are too late دا خبر اس فائدہ نہ کرے خدار دی عذاب راتون اولاد کرے اللہ بدی ایمان توفیق در کرے ہو سے کلا عذاب را گئے اس کو نہ خبر فائدہ نہ کہیں کرے جی کوڈ ڈیسیجن ورکی نہ کہ بیا سارے دیر ہوئے کہ ایم سو ساری نہ کوڈ ڈیسیجن نہ بعد کوڈ ڈیسیجن ویڈ را گئی ہے ویڈ را گئی نہ فما ظالت تلک دعواؤں پس ہمیشہ ودا خبرہ دعواؤں قول دل دی دعوا مانا قول دل دی حتا جعلنا تر دے پورے چمنگا اگر دول دوے حسیدن پشاند لوشوی فتر خامدینا پشاند ملوشو کی رو خامدی اللہ تعالیٰ فرمائی چھ دا تشبیح کے ذہن کی راجی کہ دا تشبیح کے ذہن کی راجی دا سے مو اگر دول حسیدن لکا لوشو فصل چوی خامدین لکا ملوشوی ایری چوی یعنی دا سے لے ذرے رمکو لکہ دے لوکڑی فصل او تھوڑ سپی رمکو لکہ دے اروشو وما خلقنا السماء امون ندے پیدا کرے اسمان والارض او زمکا وما بین او ما سچ پنیزد دی دوارو کی بلا غبینا بے فائدہ دا مونگا بے فائدہ دا مونگا مومین ندے جوڑا کرے دا غبین مانا دا مونگا مومین ندے جوڑا کرے نہ بے فائدے نہیں سے پیدا کری نہ دے دو حکمت نہ دی بغل قولی کی یہ حکمت دے معرفت خدا وندی پدی با اللہ پہ جانے پدی بس پہ جانے چیار گیا ہے کہ ضمیر و ید سادی سوئی سے پلا خان چیار گیا ہے کہ ضمیر و ید وحدہ لا شریک لا گوید سادی وئی وئی ہر تیر چرزمک نراؤزی تا غتیر بانے نظر ہوتا اغام تا تو ایچ اللہ وحدہو لا شریک اغام تا تو ایچ اللہ تا وحدہو لا شریک نیو معرفت قدا وندی او دویم استفادہ دویم تشک استفادہ نر کائنات دو استعمال دی یو دا شفدی با قدا پی جنی کائنات پر نظام بس پی جنی اللہ با پی جنی زمان دوست کنا ڈاکٹر دے نگا دا گائی نہیں کرے گائی نہیں کی در زنانا دا ووم دا بچو دا نا آغا یہ ادھر ماں تو ذکر کو ویرا قاضی سے زی وام چو ڈاکٹر بیا خصوصاً سرجن ڈاکٹر بیا خصوصاً سرجن دے ایک مسلمان نہیں بیا ماں کرا خرز بیا خکاری نمورتے ہوئے وی زکر پدی سرجنی کی با شکلت سرجنی کی دا اللہ دا سک قدرتوں بتا تسکارشی کہ آغازائے اگر رج بتاتا ہوئی شکدہ یا وحدہ اللہ شریف دے ناغوی چیز بیا حیران ہے کہ یہ سڑے سرجن بھی او بیا خدای ممن دادر دلی ہونی چیئے میں درکشن سے سرجن سے سرجن ہاں نیو سشے معرفت خداوندی او دویم استفادہ من بس مندر ادویم شیطی اغسط دے ہو اور دیم سے ہم غیر مسلم ہوتے تھے میں کہ مسلمانوں کو ہی تناسی ہوں میں کہنا تو استفادہ سوکتے غیر مسلم کئی اللہ لگیا دی ڈریلنگ کئی اللہ جیس رہو باسی اللہ تیل رہو باسی
اگر سپیس تکی اگر یو کئی بلکہ مشکل دا سی گور ہاں وما خلقنا السماء والارض ابن غير پیدا کئی اسمان و زمکا وما بین و باواج دوال آج لدے دوال و نسکے دے لا غبینا بے فائدے ندی نو دو حکمت انہیں جی پچھے یہ دا چھے خدای پہ اوپے جنے او دو اندہ چھے زان لکھ استفادہ ہو چھے نو چھے خدای پہ اوپے جنے آخرت بڑی جوڑ چھے چھے استفادہ تے ہوگی دنیا بڑی جوڑ چھے لیکن تو دی پہ چھے خدای پہ اوپے جنے نو سب بڑی جوڑ چھے آخرت بڑی جوڑ چھے زکا آخرت پس جوڑی ہے چھے خدای لے کما حق ہو پہ جنے اور دنیا پر سے جوڑی گی کائنات پر استعمال کرا والی لیکن دنیا اور جوڑا رہا کائنات استفادہ کرے گا دادا مادا دادا اقوال زرین زن سر جو کئی دا دیمانی بیا سوچ کوئی دار جون کامیابی پر انہوں نے درس کی بریت ہوئے مائی دے انسان انسان سر تعلق بس پر دو بنیاد دی پر سو بنیاد دی پر دو بنیاد دی یا دا محبت رشتے بھی دوارو میں اس کی یا دې استفادې رښتې بس درم شي نه یوه محبت رښتې په میاست کې د انسان انسان سره کوم رښتې د محبت او یا دې استفادې او دې استفادې رښتې استفادې او استفادې فائدہ اخلي بل نه بل فائدہ ورکې ضرورت بس ما دې دغه دوسې مې دې محبت ته ضرورت دی بل رښتې نه ده محبت ته او د محبت او منوا دي او ضرورت او منوا دي صحیح او کله په انسانانو کې دا یو ځای شي یو انسان سره وستا تعلق وي هم د محبت او هم د ضرورت هم د محبت او هم د ضرورت ازمون شیخ صاحب وایي وستا سره ټول وي ما سره تعلق دی د محبت ځکه مال اکرام راکوي احترام راکوي چې دا زمونږ شیخ دی او خو یې بل تعلق موږ له سره د ضرورت سبق و اندر دا تعلق دی د ضرورت دی شیخ صاحب وایي تر ډېر او ساده ساده خبرې وکولي او وی بل زما استاد تعلق دی ضرورت دی در مزه په کې راشي وي وی استاد ما ته ضرورت دی ځکه دا تاسو سبق وو خو ما ته ګورم تاسو ضرورت نه لري که تاسو نه لږه سبق دی وایو نو توا وما خلقنا السماء دې یو چې موږ انسان ما ته چې شیر شاو څه کېږي په کومه اوس که تاسو راځئ سبق وایي دا وایي صحیح او ورته چې حیات څه کېږي په کومه خوا روښه او فرید جان خو خوب نیست نه کله به راځي ابراهیم ماشام وری ور غلی ما ما د روح ته ها سلطان ته وما خلقنا السماء والارض ام نل پیدا کړی اسمان او زمکه او هغه چې مزد دې دوانو کې دلا غبین بے فائدې لو اردنا کچره مونږه وختلې وې ان نتخذ لاوان ان نتخذ لاول چمونگا ان نتخذ لاول چمونگا جوڑو سا امیوزمنٹ انٹرٹینمنٹ سا امیوزمنٹ انٹرٹینمنٹ لتخذنا من لدن لا نمون بتا انٹرٹینمنٹ جو کرے و زان سرا بیتا اس کو سزر بتو ان کننا فاغلین کچری امونگا کون کرے دیکا بل نقذف بالحق اللہ تعالیٰ فرمائینا دا کائنات پا دی تخلیق کی استاد دا انسانات تخلیق کی دا ٹول کائنات تاس تا سبجیکٹ کو رکی دا ٹول کائنات تاس سبجیکٹ کو رکی دیکھے دا حق و دا باطل یو ماری کروا دا دا حق و دا باطل یو ماری کروا دا بل نقذف بالحق على الباطل بلکہ منگولو پا حق بانے باطل منگولو پا حق بانے دا حق پا گولے سو باطل فَيَدْمَغُو نو دا حق زخمی کی اغ باطل لا دماغی اعتبار سرا سمیت بار سرا یو دے بدنی زخم یو دے دماغی زخم یو دے بدنی زخم یو دے دماغی زخم ما دا دا میڈیکل جورسپرونس کورس میں کرا پدا سپیشلائزیشن کو نو پدے کہ دا میڈیکل جورسپرونس فورنسی سائنس یو کورس کرا نو پاگئے کہ ازمون پروفیسر اغبا یعنی دیر ٹیکنیکل طریقے سرا ٹیکنیکل طریقے سے آگا انجن پہ جوڑو بیا بے داوے چھ بولٹ بیا بے چھ بیا بیرل بیا دین آباد ماشا پسکول بیا ڈسٹنس دا سڑی اور دا وشتن کی علاقہ رہی بیا پہ کم زیبانی
گویا دا گولے ورغلی دا یا دا زخم شوی دے وائٹل پارٹ آف باڈی یا نان وائٹل پارٹ آف باڈی چدا دا دے مغام نا پو برا لگے دلے دے کہ دا دے میں لان دے لگے دلے دے نو کہ لان دے لگے دلے دے نو بیا بگورے چدا فریکچر شوی دے اڑو کے او کنے دے فریکچر شوی فریکچر شوی دے او کنے دے فریکچر شوی نو کہ فریکچر شوی دے نو بیا دا اڑو کی والا زخم دا کلا کلا کرانے کی گی اور نتیجے ڈیت گئی نتیجے بھی ایسے گینگرین ہوشی نو نتیجے بیا کلا کلا ڈیت گئی نو بیا بھی ویچ دا انبیلیبل اوفینس دے دا آرٹیکل نمبر فلان آن دے او کنا اڑو کے ندے او صرف وخا زخمی شوی دا سشی شوی دا وش زخمی شوی دا نو اس دا وش زخمی کے دو سرا دیر کم تر بچے سر ڈیت رازی نو دا بیا بیلیبل اوفینس دے بیا زمانت کی دیشی سڑے بلا پاس پتال کی برا چی لگے چلے گئے دا وائٹل پارٹ آف باڈی دا خصوصاً چی پا سر بانے لگے چلے گئے نو دا سر زخم اگر چی لا کرو سا پوری زخم دماغ تا نوے چلے گئے سر سکل مات چوے دے خصو وقت ہم دا دا سکل زخم دا پا دماغ و سر کولشی نو دا نار بیلے بلا پینس دے نو اللہ تعالیٰ فرمائی چی زکر لحق روالم اب باطل کیونم زورا دماغ زخم کو ہم چیارا دماغ زخم کو باطل دا نو اسے کہا دماغ زخمی چی نو یا کو سڑے گئے ونے چی نو رکسات پس مرسی صحیح ایا ٹک پٹک مرسی بر دماغ ڈیٹ سے ٹک پٹک مرسی اللہ تعالیٰ فرمائی چی زحق رو جتوم او باطل پیولم نو تڈ اس ہاتھ رکی گا ما چی دا خودی نو مدور شوا نو دا باطل میں پلا کھلے ہوئی اللہ تعالیٰ مشکر رہے وہ زخم پیدا سے کر رہے چی اللہ وہ وقت علی چی ڈیٹ پس مرسی یہ نیتیہ مغدہ بل نقذف بالحق على الباطل بلکہ منگول حق مان باطل فیدمغو نو دماغ باغ زخمی کئی فیضا و ذائق نو ناگہانا غباطل ذائق مریگن کے زہوک دیتا ہوئی چھے پولارا اولارا جو سکن دا ساوزی دیتا زہوک ہوئی دیتا سو ہوئی یعنی بیماری مار نشی بس پولارا اولارا ساتھ ہوں یہ اصل جیدہ قدر بکر ہوزی اللہ تعالیٰ فرمائی تو وہ پوئی ہم نشے چیدہ باطل ماویش دے دے در دماغ میں زخمی کری گی اے با ولار ولاری تا با حمد مسکاری دا پٹولا دنیا زور ہو رہے خفائزا ہوا ظاہر تب اے خوری سنن لی نگا سنن فائضا ہوا ظاہر ولکم الویلو مما تصفون عطا بطار حلاکت دے مما دعا خبرنا تصفون یا چکم خبر تازو کوئے اللہ تعالیٰ فرمائی چکورا نتیجہ کو ارتماعو خیلہ چید باطل انجام ہی دا تباہے دے سکر گزار کو بما پا عالم احضر کی کرے دے کلے میں کرے دے تو دنیا پہ ابتدا کی میں حق رہا رکھتے دے باطل بانی ویوش دے خوستا سے بتا پراسس نا دا ٹیسٹ پا منیات بانے پیجی گئی زو منیات بانے دا حق و باطل مارے کدا نو دا ٹیسٹ پا منیار با تو ڈس ہارٹڈ مشا یوا دا باطل مرگر مشا دعا دا تچکے میں خبری کے وَلَكُمُ الْوَيْلُ مِمَّا تَصِفُونَ ستا دا خبر بتا حلاج سبلی دا خبر بتا حلاج وَلَكُمُ الْوَيْلُ مِمَّا تَصِفُونَ او قرآن کریم دا کرا چا دا حق و دا باطل مارے کئی یا دا کفر ایمان مارے کئی نو پا دا مارے کئی دو قسم کمزوری خلق ہوئی سو قسم یو قوی ایمان والے بچرتے ہی نو دیر کم تر برطب اللہ سر دی خو عموماً مسلمانان سنگے دو قسم کمزوری بھی یو تو ہوئی مرجف یو تو سوئی مرجف ندا مرجف کی بھی ندے با لگیا بھی تابا یرائی دو دشمن دو قوت نا اسنا با دی ارہی دو دشمن دو قوت نا با دی ارہی چن نجی ارہی سر سکی دیتا مرجف ہوئی دیتا مرجف ہوئی او دیم کی بھی آغتا ہوئی مذل دلالت نا مذل آغتا رو دشمن نا نہیں ارہی نا دشمن قوت بلکہ تا قوت پور خان دی اور دشمن تو قوت تذکرہ نہ کھئی نہ مڑا دا مسلمان آدھا سڑی کر منو لیکن انسان نشتے جدی اتوار تو پر آدار تو پر یعنی دا اغم مقصد داوی شدہ مسلمان امت زلیل کا ہے در نظر اور روزوا او دیدوار تا قرآن کریم منافقین ہوئی سیور تا منافقین ہوئی اللہ مجھے نفاق نہ بچ سکتے
چې فلا خان سره خبرې کوو ما ګورم نن تاسو ګورئ بلا دې قیمتي خبرې ملاوي دا هر یو خبر په یو ګنټه بیان کیږي ولَهُ مَن فِي السَّمَاوَاتِ أَذَغَ اللَّهُ دَارَ دِيَاغَا جَسْمَانُهُ كَدَيْوَل أَرْضِ أَسْمَاكِ دِي نَتُول دَ اللَّهُ مَمْلُوك دِي زَمَكَ كِي چِ سَدِي دَام دَ اللَّهُ مَمْلُوك دِي أَسْمَان كِي چِ سَدِي دَام دَ اللَّهُ مِلْكِيَت دِي وَمَن عِنْدَهُ أَوَاصُ چِ پَنِز دَ دَ لَا يَسْتَكْبِرُونَ عَنْ عِبَادَتِي بَأَصُ چِ پَنِز دَ اللَّهُ دَ يَلِ فَرِشْتِي نِزُو اللہ تعالیٰ بھائی داتا انسان باغی داتا انسان باغی خدای کا مقابلہ بانے والا رہے کنی دمرا لڑے پرشتے چھے اللہ سا خدی اگر دیو لحظے دا پارا ہم دا خدای دا عبادت میں انسان نہ گئی وَمَنْ غِنْدَ هُوَا پرشتے چھے پنیز دا اللہ دی لَا يَسْتَكْبِرُونَ خَنْ عِبَادَتِ اگر انکار نہ کہے دا عبادت دا اللہ نا وَلَا يَسْتَصِرُونَ کڑستڑی کی گی دا اللہ بند گئے بانے نو فرشتے سلیرش گھنٹے 24/7 لگی آئی بندگی کے امام شعبی رحمت اللہ علیہ فرمائی چھے فل عبادت لہم قد تنفس لنا دا عبادت دا فرشتو دا پارا دا سے طبعی معاملہ دا لگا زمان دا پارا سار اصدل نو مجھے چھے ساق لو نو پردہ کی 100 گھنٹے اپنے دیا دو دے گھنٹے کیوں تس بکشتا افکی کبیش بیا کودے بیا روغے بیا کناروغے بیا ککور کے بیا کپروڑ روانے چھو کم آلت کیوں میں نساو کا انڈا خود تنیہ مرد کانٹینیوز پی روانی امام شعبی رحمت اللہ علیہ فرمائے عبارت دا فرشتو دا پارا دا رہی تنیہ مردے دا دیو جی پس تڑکی جینا زکر چھپا نیچرل ریکوائرمنٹ مانے سڑے تڑکی جینا دا نیچر ریکوائرمنٹ سڑے نہ تڑکی جینا صحیح او چکل شید نیچر ریکوائرمنٹ زیاد سر بیا سڑے سڑے کی چی نیچر ریکوائرمنٹ نکوڑا کے نوم سڑے سڑے کی او چی نیچر دیکھو گر تا بھی مثال لکھوں سے بلا خان دا زمان دا سرگی چی بلنکن کئی دا نیچر ریکوائرمنٹ نزیر پارا تسو ارادہ کو نکی دا تو بیلا ارادہ دا سرگی حرکت کوئی یہ تم وای اکومن تا سرگی نکوزو انما بخال لست کن دبان دا خوشی دل سو خوش کی دا دیو دا دبارا لکن دوارا خوشی دل سو روشی زکی ایت نیچر کنٹرول کرو آئے او نیچر نکن روشی صحیح او دب کریں گے اس یو دا دی نیچر رتی دل دی او یو دا جتی دا جتی دا جتی دا جتی دا جتی دا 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 ہمیشہ پنشیر کے شمال کے سخر ایک دیکھیں داڑے اب داڑے مارڈر ہونے خلق تھے نئے کابل ایڈیر کوخی نئے یہ مارڈر ہونے بلے تو نہیں تو کابل نہیں رہنی دینا نہیں رہنی یہ کابل تا نہ دے یہ چینا نظر یہ چینا ولی نہ دے یہ درو جا کر رہے ہیں نئے چشم نئے چشمک نہیں رہنی یہ ماڈ رکھتے بھلے ماڈ رکھتے تھے پنشیر کے کابل تو نہ دے میں نے کابل تو نہ دے یہ وہ نہیں دے دل تک کر رہے تھے میں کہتا ہے دیا کیوں شو میں نے بس پر کوئی دالے وہ بیماری دا ادا نہ دے یہ تو سے بلا کانا تو کلڑے رمڑائی بے کار داری کھاٹ کھو رہا ہے وَلَهُ مَنْ فِي السَّمَاوَاتِ نو سماتا ستوئے چھے پر تبغشے بارے سڑے سڑے کی گینا صحیح نکو زگا تبغشے گا بسکت تقاضا کنٹرول کے نو ام مسترکی یا تکلیف بدل کے او کدھ حد میں جاتے ہیں نو بیا با مسترکی یہ لیکن خوراک ستا فکری تک ازالا ہے لیکن روکی ہے بنا لیکن روکی ہے خوراک بکے یا بکے یا بکے خود سکو بکرے ہاں او بس کل تا فکری تک ازالا ہے کنٹرول کو رہے خواب خوابے کی بھی نیا ممڑے گی صحیح او کدھ ضرورت کا نبیات ہو اس کرے چیرے فطرت تک آزا کم در پورا شکر حضیاتے سر بجے کو گی یا بلو خیٹ مائے در رہ دی کر ضرورت نبیات خوراک کے اوکر یا بلو توامیٹنگ کی گی یا فوڈ پوائزنگ کی گی در تا در ضرورت نبیات کو دے شوئے
کله کله فعل چې په وخت ورته نو نه لږ غټي وي چې را پاسه بدل کوږي کوږي نه کوږي زکه چې عاشه ده په تطه زیات شي وله من فی السماوات رضی اللہ دا پارا دیا شیچ اسمانوں کے دے اجماع کے دے او آغا مخلوق چی اللہ سر دے لا یستکبرونا دے زان لوئے نگنی دا اللہ دے عبادتنا ولا یستخفرونا او ندوی ستڑی کی گی یو سب بے خون اللیل دے تسبیح ویدا اللہ تعالی دشتے ونہارا دروزے لا یفترونا کوتا ہی نکے پکی ام اتخذو آلیتا من الارض اس اللہ تعالیٰ بیا اہل مکہ و طرف متوجہ شو چھے آیا دائی دزمک نداس مخلوق خدا سر شریکان جو کری ام اتخذو آلیتا من الارض آیا دائی جو کری دی معبودان و خدایان دزمکنا هم ینشرون ندغا کم دائی خدایان چی دی هم ینشرون دائی پیدا کول کولی شو لیسو پیدا کولی شو دغه بوتانه څو پیدا کولې شي لو کان فیما آلیتن کچره وې په دې زما کې آلیتن ګل خدایان الا الله سوای دا الله نه بلکې ته دوه وې ته دوه وې دی په ځای دوه ما تاسو ته فارسی رب المثل وې ها چې دو درویشان درګلینی مې گنجند ولکه دو پادشاهان درکلی مې نه مې گنجند په کند کې دو فقیران شپت ایرو لشی خو پا یو ریاست پی دو بادشاہان تصور نیشتا صحیح نو اللہ تعالیٰ فرمائی که کائناتو کی نو اللہ نا علاوی و بل خدای اوبے تاسو با کترو شی کم جنگ دو لیکن جا کتنے بادشاہان دو یو ندوشی نو بیسر وانی جنگ دو وانی لو کان فیما آلیتن کچری وی پا دیز مکا اسمان کی خدایان دیر الا اللہ سے وعدا اللہ نا لفصدتا مدابوانا بلا کرا پاتت شیو لذی نظام بلا کرا تباشر برباد شیو استاذ سکور دنیا کے بادشاہان دی مختلف حکمرانان دی رسول دی مختلف یہ فساد دنیا کے نظر ہو کریٹول دنیا ایک یہ بادشاہ ہے اس فساد بنا لو کان فیما آلیت الا اللہ لفسدتا فسبحان اللہ پس باقی دا اللہ لا رب العرش چه مالک دا عرش دے اما یسفون دا خبرنا چه کم دی بیانی دا اللہ دا پارا الحمدللہ رب العالمین والصلاة والسلام علی رسول محمد و علی صحابہ اجمعین اللہ رب العالمین رب العالمین رب العالمین رب العالمین رب العالمین رب وعلمنا منه ما جهلنا واذكرنا تلاوته آناء الليل وآناء النهار فالله خير الحافظ وهو الرحمن الرحيم